يار توکي بچائڻ لاء آئون ڏاڍي ڪوشش پيو ڪيان پر هاڻ مونهارو ڀاء تو مان هٿ به ڪڍي. اڙي ادا ڇا پيو ڪرين وري هن ڀاڪر وجهو ويٺو آهين. يار هي وڻن جي نشاني آهي يار ٻني سڄي ڪپائي ڇڏي اٿئي يار وڻن جي پويان ڀڄي پيو آهي يار ڪوٽ وڏن جي گهر ڪير ٺهرائي ڏيندو. وڏا وڏا ته ويا هليا هاڻي گهر ڪير ٺهرائي ڏيندو پاڻ کي. اڙي ڀلي ڊاهي ڇڏ باقي آئون وڻ ڪونه ڪپائيندس. هل ڀلا هي هتي تنهنجا وڏا ويهندا هو ٻيا مون سيٺ کي سڀ ڏئي ويا اٿئي. نه نه بابا نه نه آئون نه نه هل. نه نه بابا آئون ڪونه هلندس. آئون هي جيڪو ايندو نه آئون ان کي ڊوڙائي ڇڏيندس. هو ڪتا اچن پيا کائيندئي. ها آئون وڻ تي چڙهيس آئون ڪونه هلندس ڪونه هلندس آئون وڻ تي تون پويان وڍائي ڇڏجان آئون ڪونه هلندس. اڙي هل وري امان وڙهندي مون سان. نه بابا امان کي چئجان آئون وڻ تي ويٺو آهيان ماني کڻي اچجان ماني جام کڻي اچجان آئون مٿي چڙهي پاڻ کائيندس. هل پوء هي وڻ آئون ڪونه ٿو ڏيان باقي مون سڀ ڏئي ويجا اٿئي. چاهي ويو سانس يار هتي آئون ۽ ماري محبوبا روز ڪچهري ڪندا هئاسين. واري ڀاء کي ڪهڙي خبر. ها هي منهنجي يار جي.